زاناں کہ تنگ انت زامران۔ دہمی بار۔ نبشتہ کار اسلم تگرانی۔ گوات جمبراں سوکلو دئیگا ات۔ قبلہی نیمگا جمبرے مان کشان ات و دگہ کوکرے گوریچانی نیمگا در اتکگ ات۔ راہا ابید چہ زمبادا دگہ ہچ نیست ات۔ ہمے گمان بوت ما سوراب و کلات ء دمگاں سپرا ایں۔ داں چماں کار کت، پلاٹنگ ات۔ گیشتریں اسکیم ڈنی درین اتنت۔ ابید چہ دو ناما کہ دلکش و بلوچی نام اتنت۔ بازیں اسکیمے کورانی دپا ات و اے کوہ کور لونج اتنت۔ پمیشکا اے جاہ کور دپ اتنت۔ پہ نندگا شہمیں جاہ نہ اتنت۔ زورا چونائیا سرارا انت، ناکاما ڈلگ شامے۔ گپڑے پندا پد جلا وطن کہ مئے گاڑی ء نام انت، ایشی ء مزن دگ یلہ دات و بلیدہ ء کشک گپت۔ ہمے کراس ء کور ء دپا مردے ہوٹلے بندگا ات۔ لہتے زمباد وتی ہمراہانی وداریگ ات۔ لہتے روچا پیسر میناز ء کورا دزاں بازیں گاڑی پرتگ ات و بازا تیر وارتگ ات و یکے ء چہ ہمیشاں مرگ ء کنڈا آپ وارت۔ دوزہیں لاپ ء گماں اشاں مرگ وتی کوارا بستگ ات۔ بارڈر و سیمسر چہ اداں سک دیر ات کہ اے تیل ء کار جاری و ساری ات۔ 42 سال منی عمر ء، ما کہ کسان بوتگیں ہمے کشک و گاڑی تیل و مرز ات۔ روچ ء مرچیگا ہمے بیپار جاری ات۔ مزن جمپ ء کشا دگ گوزان دیم پہ کوہ ء برزادی روان ات۔ کیچ جہلگا کپان ات۔ مزن کورے ات، پہل ات۔ چیرا یک دریں داز و کونر کش دراں گز و کنر مان ات۔ ادا گورکشکاں کوہانی دیمگا اے کشک و من ہم سروگ ات۔ من وتی 40یں سال سرجم کتگ و دیم پہ پیریا روگا آں، بلے اے دگ کشک انگتا سرجم نہ انت۔ گوات گوشیں مردماں لیٹ دیان ات۔ شپا اے جاہا تربت ء درائیں برگ و لین گندگا کاینت۔ پیسر ء اے دگ ایوکا یک دیمے ء پچ ات، چہ بلیدہ ء گاڑی اتک بوتنت، بلے اے دیما گاڑی شت نہ بوتنت۔ یک سالے چہ بلیدہ ء من یک گاڑی ء سوار پیداک اتاں، ہمے بند ء گرگا گاڑی جہلا کپتگ ات۔ چہ دوریا گاڑی گوشئے زاناں کسانکیں لیبوکے ات۔ ما ہمے مردم جست کتنت، چہ ہمیشاں یکے ناگ ء نورجان ات، ہمے گاڑی ء واہند ات و وتی گون ات۔ بلے ہدائے قدرت ء ہچ ٹپ و ٹوری پر نیست ات۔ ابید چہ اے کشکا بلیدہ ء دگہ دو کشک پر ات، یکے کیساک و دومی گرک کہ ہدامرزی عزیز الرحمن زامرانی ء وتی نائب ناظمی ء وہدا وتی جند ء مردماں و پنڈاں پچ کت کہ زامران اے کشکا نزیکا کپیت۔ کوہ جلوناک، ندارگ دلکش اتنت۔ بلے مور ء بادشاہی ہلاس بوتگ ات۔ بازیں پہلانی پادگ مک اتنت و دگ ء دوئیں بہر سرجم اتنت، یک بہرے پش کپتگ ات۔ History maker Balochi. مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بکن۔